سيوهڻ تعلقي ۾ پيئڻ جي پاڻي جو شديد بحران پيدا ٿي ويو، يونين ڪائونسل آراضي جي 32 ڳوٺن کان وڌيڪ ڳوٺاڻن پيئڻ جي پاڻي لاء آراضي کان سيوهڻ تائين موٽرسائيڪل تي ريلي ڪڍي پريس ڪلب اڳيان احتجاجي مظاهرو ڪيو آهي. ڳوٺن ۾ پيئڻ جي پاڻي جي حاصلات لاء جوڙيل پاڻي جدوجهد ايڪشن ڪاميٽي پاڻي ايڪشن ڪاميٽي پاران احتجاجي ريلي ڪڍي وئي آهي، جنهن ۾ مختلف ڳوٺن جي رهواسين وڏي انگ ۾ شرڪت ڪري نعريبازي ڪئي. مظاهري کي پاڻي جدوجهد ڪاميٽي جي چيئرمين امام علي ڏيٿو، ڪاميٽي جي ميمبرن رضا محمد پنهور، ڪمال الدين خاصخيلي، غلام نبي ڇٽو، نظام الدين ڳنڀير، پروفيسر رفيق احمد ڳنڀير ۽ ٻين اڳواڻن خطاب ڪندي چيو آهي ته پيئڻ جي کاري پاڻي سبب سيوهڻ کان ڀان سعيد آباد تائين سوين ڳوٺن اندر رهواسين جي صحت تي ناڪاري اثر پئجي رهيا آهن جن ۾ ماڻهن جا گڙدا ناڪارا بڻجي چڪا آهن انهيء نتيجي ۾ ماڻهن جي فوت ٿيڻ جا واقعا به وڌي رهيا آهن هنن سنڌ حڪومت کان گهر ڪئي آهي ته فوري طور تي يو سي آراضي جي ماڻهن کي پيئڻ جي پاڻي جامع انداز ۾ عملي ڪم شروع ڪيو وڃي، فوري علائقي کي پيئڻ جي لاء صاف پاڻي فراهم ڪيو وڃي ٻي صورت ۾ سندن جدوجهد جاري رهندي.